السلام علیکم ناظرین، میں ہاں وقار، تساں ݙیہدے پیو یوٹیوب چینل سرائیکی بوائے۔ اڄ میں مظفر گڑھ آیا وداں۔ اتھاں ہک فرینڈ ہے عمران بھائی، ہوندے کنے، او اتھاں اپݨے کݨکی تے پاݨی لئی پئے۔ اے ݙیکھو، اوویں ہک مثال ہے ساݙے مائنڈ دے مطابق، اساں آہدے ہیں ریت تے جیویں ہوندے نا، فصل صحیح نہیں تھیندا۔ الحمدللہ اتھوں دی فصل ݙیکھ کے یقین کرو میں آپ ہی حیران تھی ڳیا۔ میں کیمرہ بیک کر کے تہاکوں ݙکھلیندا، پاݨی وی لئی پئے، تقریباً آخری پاݨی ہے گندم کوں۔ اے آخری پاݨی وی لیندے پئے۔ انہیں دا، عمران بھائی آہدے پئے ہن کہ 15 نا، پہلی کنے بعد، یعنی کہ اپریل دے 15 کوں انہیں دی ولا کٹائی کریسوں۔ اے ریت، پاݨی، ریت جو ہے نا، کافی سارا پاݨی پی ویندے۔ اے پاݨی ٻہوں منزل تے آندا پئے پچھوں۔ او جیڑھا پروں ٻنا نظردا پئے نا، اوں ٻنے کنے تو تاں پروں مسجد نظردا پئے، اتھے مسجد کنے ایندا پاݨی آندا پئے، ایہو کسی دی پاݨی۔ ݙیکھو، اتھاں اے پلاٹ ہن۔ سارے پاسے پورے وگھے دا اماندا کٹیندن تے پورے وگھا تھی پوسی۔ اے ݙیکھو، اتھاں ہن پلاٹ وگھے کوں، یعنی کہ اتھاں ہن 3 وگھے۔ انہیں دے جیڑھے لمبائی ہے نا، لمبائی وچ ٻنے کڈھی پئن۔ اے ترے چار ٻنے کڈھی پئن، یعنی کہ پنج چھی پلاٹ تھی ویندن، ولا پلاٹ دے مطابق انہیں کوں پاݨی پلیندن۔ یا مزے دی ڳالھ اے ہے کہ ساݙے پاسوں درخت ہوندے نا، اساں آپ، میں خود وی، ٻنی دی ڳالھ میں کیا کراں، اساں خود وی درخت کٹ ݙیندے ہیں، کیونکہ اساں آہدے ہیں اساکوں درختیں دی ضرورت ہی کائنی، یا اپݨے ہی ضروریات کیتے اساں درخت کوں کٹ ݙیندے ہیں۔ اتھاں الحمدللہ جیڑھی زمین ہووے، شاید اتھاں پاݨی نہ ہی ہووے، شمسیاں دا، شمسی یعنی کہ سولر سسٹم لا کے درخت اکثر زمین تے رہے پئے ہوندن۔ اے ݙیکھو عمران بھائی ہن کہ میں مظفر گڑھ ایں وقت آیا پیا ہے، عمران بھائی کنے، عمران بھائی اپݨے سلام دعا کرو، اپݨے تعارف کرو۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ تہاݙو خیر کرے، وسدے رہو۔ سنگت، اے ساݙے وقار بھائی the channel ہے یوٹیوب دا۔ ساݙے وقار بھائی کوں چنڳی بھلی سپورٹ کیتی کرو، اپݨا ایکوں چینل کوں سبسکرائب بھی کرائے، نال جیڑھا گھنٹی دا نشان آندے تاں اوندے تے ایویں انگوٹھا ایویں کر کے مرائے، زور دا، ایکوں پتہ لڳے جو کہیں جوان انگوٹھا مارے۔ اݙے ویندے ہی نہیں۔ اورے کیوں نہیں ویندا؟ کوئی نہیں ویندے۔ ویندے۔ اگر جوان مارݨ والا ہووے تاں سٹ مار کے مریسی، پتہ ݙیندے۔ اچھا، میکوں ہک ݙسا، تساں اتنا درخت کیوں رہیندے وے؟ درخت تاں اتھاں ساݙے علاقے اچ ہک روٹین ہی ہے، اتھاں گرمی زیادہ تھیندے۔ اچھا۔ تے اوندی وجہ کر کے درختیں دا چھاں وی مطلب گرمی کوں رکیندے۔ ٹھیک۔ ݙوجھا ڳالھ اے ہے، ایکوں مطلب جیڑھے ویلے بندہ ویچے، اے لکڑ تیار تھئی کھڑی ہوندی ہے، ایندا پیسہ وی آ ویندے۔ فصل اے اپݨا ریت، اتھاں ہنالے تھیندا کشا نہیں۔ آبادی نہیں ݙیندا، ریت ہے تہاݙے سامݨے۔ اتھاں ہݨ تاں پاݨی لئی پئے، ٹکے دا پاݨی؟ اے ٹکے دا پاݨی آندا پئے سارا۔ کݙے نہر ہے نیڑے؟ نہر تقریباً نیڑے ہے، کجھ منزل ہے تھوڑی جئی۔ اندازہ؟ اتنا نیڑے کائنی۔ اچھا۔ الحمدللہ کافی سارے درخت رہے پئن، زبردست فصل تھیندی اتھاں۔ عمران بھائی اپݨے انجوائے کریندے پئن، دیہات وچ پئن، ٹھیک ہے نا؟ لڳے پئے ہوں تاں مٹھے ٹھڈے، کیا کروں؟ اچھا۔ حق حلال تے روزی کریندے پئے ہوں۔ چلو ماشاءاللہ۔ کوئی ہل نہیں ماریا پئے، پہلے کوئی ساڑی پیو، کیوں کماد کوں؟ وقار بھائی، اپݨا اے جیڑھا کماد کوں چھلیندے رہنے نا، جی۔ ایندے نال او لاندے، اڳوں ݙکھالو جیڑھا تلو کھڑے تھیا پتری دا۔ جی۔ او تلو لاندے گنے کوں صاف کر کے مل اچ ݙیندے رہندے۔ ٹھیک۔ او پیا ہوندے اوکوں سڑیندے ہیں۔ جی۔ ساڑ کے ولا ایندے اچ ہل مریندے ہیں، ہل بݨیا ہوندے سپیشل، اوکوں سݙیندے ہیں ریجر۔ ٹھیک۔ ریجر مریندے ہیں، ایندے وچ اپݨا او کماد کوں کشے نہیں آندا، وچوں ایندے نالے چوں ٹپ اندر آندے۔ جی۔ اے جیڑھا گھاہ تھیا پئے، ٹھیک۔ مطلب اے گھاہ ختم کر ݙیندے۔ اے گھاہ ختم کر ݙیندے۔ اے ہک سال رہو، تقریباً 3، 4 سال چل ویندا رہندے۔ اچھا۔ اے ہݨ اڳوں میں جھلی پیاں ایکوں، اورے تلے جتھاں کݨک ہے اتھاں بیجا رہیساں ایندا۔ اے جیڑھی کماد ہے، جی ہاں۔ اے ڳڑ والی ہے یا ݙوجھے؟ اے ڳڑ والا ہے، اے اُݙے مل اچ ویندا رہندا، چینی بݨدے۔ ٹھیک۔ الحمدللہ مظفر گڑھ اچ جیڑھے لوگ ہن نا، میݙے ذہن دے مطابق ہک عیش دی زندگی گزریندے پئن۔ ایں واسطے کہ دیہات ہوندے، اتھاں ہر فصل دے بعد ہک نویں فصل تھیندی ہے۔ کماد دے بعد کوئی گاجر رہا ݙیندے، گاجر کماد میں ہک ہی مہینے اچ آ ویندے۔ ولا اگر ٹائم بݨیا تاں میں تہاکوں گاجر والی سائیڈ دے ویڈیو ݙے بݨیندے ہیں۔ تے فی الحال پاݨی لئی پئے فصل کوں۔ تے کماد تہاکوں میں پہلے وی ݙکھا لویں۔ اے ݙیکھو کے جیڑھی تھی ڳئی، یعنی کہ بعد اچ رہاوݨ واسطے ایندے کوئی بیج وغیرہ کڈھیندے نے، بھاویں جیویں کریندے نا، اڳے اوݙے زمین پئی ہے کہ کݨک کٹ کے ولا دوبارہ رہا ݙیسوں۔